Ango isin qabdu jira hawalle mana kayzati. Ango isi egif. Ango ni qabdi sinis. Gututti garte. Qabaachu baatus ango ni qabdi waan irratti ango qabdu jira. Adamis waan ango irra qabu jira. Sigale gututti hawammo ango cufa yo walin maratte fudatte fantazirisa. Duyyati lamana. Amanan garte baddechu. Baddi amanan biragal. Idan duba tanaf wanje iza usnida al amru ila ghairi alihi amrin takawaita furani garte bikaisin malti khayan fantadiri sa tanafu duba gafa garte ati ango tanafute marte Nama birati khannite qiyama egadu. Masalan, abban jira jarti jira. Yo abba vi hadas, yo gurban sani khadardara abbas ajaj. Hadas ajaj. Halak abik. Halak. Abbani soda mucat indubbatu. Hadini soda gurba isidif indubbatu. Khajaj khannu, khawajufa godu, akkafele tasarrufa godu, mana kana kaysa yo mucat khanate. Fantasy risa, kiyama egadu. Kamane egu kabu, kamane wari manat tigarte ango kabu. Hadafi abba. Ango hadafi abban kabankana yo garte muchan arkafu deo. Intalti war kafu deo, intalti dubra. Sigele? Tanafu. Dubile du khatar. Yo garte lalte ati. Malje. Rasulli salawatu rabbi salamu alay. Munafika radubbate di. Iza utu mina khana je. Iza utu mina khana. Nama munafika waita ati amante. Wanta kabira gheise sigana. Yartin jarsa ganu. Jarsi yarti ganu. Qiyana raddalagu yechu. Qiyana. Yarti bira deme, isteda bira dake, achi badiyo da lage khiyana. Isi manat di sechu. Khiyana. Badiyo da lage. Isi nis odo inni jiru, isa da laga deme, isa bika bira jiru, wan bira yo da lage khiyana. Khiyana jaibat. La imana liman la amana talahu je. Rasulullah sallallahu alaihi wasallam. La iman. La imana liman la amanata lahu. Imanan qabu je namni amanan qabnu. Namni amana ne. Tanafu. Wanje duba. Wala dina liman la ahda lahu je. Namni ahdi garteni ne dini len qabu. Ya ikhwani. Ajaiba. Wasidkul hadis. Talamada sidkul hadis. Supervisor ang kabula ki for my Facebook. Supervisor ang kab. Supervisor ile anuma. Warika na asaw agarte gudatangama. Blog is ingo na beka. Adabang go tanimi. Blog is ingo ru garte male o atakana vnema. Wasidkul hadis talamada echu. Yomana virat khadrebeita namni bira jerjere ala gaddarba ani motin jerjeru sutuman dalagaf talamada sidkul hadis ugadu bachu e baus gona tilizet wa qad amara allah subhanahu wa taala ahla aliman wa rayman qab rabbina yajeti wanjen ay yakunu ma sadiqin warad ugadu bato jitawa ورد قاد بتوجه انتهى يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين يا ورد قاد بتو ربي صداد لا ورد قاد بتوجه انتهى جارسي جارتي قاد بتو جارتين جارسي قاد بتو
nama jaalattus dhugaatti haasawu ummata qeeqanaas dhugaatti gabbaasu hawaasa qeeqanaas itti taphachuu dhabu waan jiru tiimi ilaa yoom kijibaanii waliin jiraattaati gaafachiisi gabbaate siidhumatte. Kanaafuu duba ikhwaani nama garii qinqiiniitti jira bar ummata gartee qinqiiniitti jiru qinqiin san irraa urguuf naatti dhiisete warra barruu gartee harka nyaatuu jira. Kanaafuu duba ikhwaani Abi Hurayraa radiyallahu anhu waan jee hadiisa gartee ergamaan rabbii salawaatu rabbi islaamu aleyhi odeyse idman ulii je idman ulii sittan min anfusikum admanu lakum ljanna waajaana ifif qabaati anilleen jannataan if isinii qabaa je gale isiniifif qabaa isin cingiteemi afi alagaddarbina idmanuu lii sittan min anfusikum admanu lakum uljanna waajaa ifnaa qabaa anilleen gartee jannataan if isinii qabaa je rasulii salawaatu rabbi islaamu aleyh sanirraa jaanirraa takkatami sidqul hadiis isduquu dhugaa dubbadhaa idaa haddastum wayta dubbattan dhugaa dubbadhaa jannata isiniifif qabaa je rasulli salawaatu rabbi islaamu aleyh tanaafu duuba riwaayaa biraatti waan jee rasulli salawaatu rabbi islaamu aleyh اكفلوا لي ستا اكفل لكم الجنه افنا قبا جا وانجا ان اللي جنته ان في سنيك قبا اذا اد سعادكم فلا يكذب تكون كي سويتها سو ان كجبن وافرن غرتي اتيو قبا تغرتي رغالي سن راي تنافذوا بيا اخواني ومن ادم الكذب الرحمن كجبا ما يفعل بعض الناس اليوم الرحمن كجبا الربدان كجبا وانا مو مني زمانك انا دلق مال ياتي بمقالات جتشوتا غرتي الكاذبة جتشخ كجبا غرتي خجبا اسو مالي فيتشا لأجل ان يدهك الناس نما خفل تيسوف نما خفل تيسو داف جتشا غرتي خجبا دبتا الوعيد على هذا فقال وانجي رسولي ويل للذي يحدث جي بالحديث ويل لغجا نميته بالذي يسا يحدث وديس لان بحديث نديس قرتي ليوده كابين قوما امتك وفلتيس داف فيكذب نخجبا ويل له ثم ويل له جي nama qofalchiisuu fi kijiba dubbata mana guutuu gartee qoflatti kallakisa duba namni qoflatti kallakisa kuni duba alaaka kuni badii ajaa'ibaati jechuu tanaafoo duba yaa ikhwaani namni gartee kijibee nama qofalchiisuun alaaka waan jee rasulli مجيبا على سؤال غافي غافتنيتي ارغما ربي صلوات ربي السلام عليه غافي اجايبا غافتن غافي اجايبا تغافتنيرا وان جانين من هو خير الناس مي ارجالا نما ينيو جانين خير الناس مي تنخيزت افلالا مي من هو خير الناس جانين يا رسول الله خير النما
شالان نما اينو ناني قال خير الناس ذو قلب مخموم ولسان صادق. الله اكبر يا ابو تنخيس او سوجيراني او سونا في ادي تنخيس جيراني سبحان الله يا ربي خيسن نقول يا ربي وركنا نقول خير الناس الرجالان نما الرجالان نما ذو قلب مخموم ولسان صادق. عجيب نقافة دوبة ذو قلب مخموم ولسان صادق. قيل وان جانين ما القلب المخموم لسان صادق إني بينا نما دقا دبتوج على نمات إني بينا هي. قلب المخموم إنسان كميجاني يا رسول الله. الله أكبر عجيب يا أبو يا أمي دقي. قال هو جوا التقي النقي التقي نما كرب زداته النقي نما كل كله. الله يا ربي ورسو داتو يا ربي نقول ورسو دا ربيك أبو سر ربي نواقضو القلب المخموم هو التقي النقي جلال التقي نما كرب زداته النقي كل كله كل كله الذي لا اسم فيه ولا بغي قدلين كمني قدانغا نمتين تركان فني افانينيس دانغا نمتين تركان فني يلاه حركه سادينيس دانغا نمتين تركان فني وابريسون وابريسون نمنتوين وابريسو دانغرتي وانمتون ماننجن يلاه لا اسم فيه ولا بغي لا اسم فيه دلين كبو ولا بغي دانغا نمتين ترقان فتو تناف ولا حسد من لا يزدين كم يزدين كبو وان وان يو جانين كبو تناف ارقمان ربي خير الناس ارجال انما ارجال انما ما لجيه ذو قلب مخموم ولسان صادق ذو قلب مخموم ذو قلب مخموم نفسر يرقم ربي هو التقي النقي نما رب زداد كل كله الذي لا اسم فيه قدلين كمني ولا بغي قدان غانا متي تركان فن سيرن شبسل ولا حسد يزدين كم إذن الصدق الصدق جي فإن الصدق يهدي إلى البر لغان قتل لما سيوفت لغان غاريت سيوفت غارين جنة سيوفت كجمني وانمت سيوف ونعمتني بدا سيوفت قتيان دوبا وزو الخلق مينا مغرتي أري خيزتي فالالو مي حالا غاري اينيو قبا حالا غاري حالا رغالي را دوبا چودهم نخصد فادا وافر يو قبات تي اياد دوينيين دنیا را يو رب ديو ما سيلي تنافو دوبا يا إخواني وانجي أربا ونداء كنا فيك فلا عليك ما فاتك من الدنيا وافر يوغا باتي الدنيا در وان سدبري قرتي إياد دوينيف سدفا مال جنة وصول خلق حالا غاري قبالجو تبيا بريدو قبالجو يا سبحان الله يا ورّا حالا غاري قب يا نمت أبيا بريدو قب يا نما حالا غاري نما وججراتو بنيسا وجلكم من خيجو مي حالا غاري خلال رامال جا رسول لي صلوات ربي السلام عليه إرقما ربي مالجا حسن الخلق أتي أبيا بريدوك أباتشو حالة بريدك أباتشو. وقد جاء النبي صلى الله عليه وسلم الخلق من أحسن الخصال أخلاقا أبيا غاري نمقبو إيرتي حالة بريدك أبدو والله جارتي نجاة وجرات حواس ساتي وجهالة غاري نجرات نما إيسا عرسة قرتي تريس سيكري ميلا الوري أخلاق أهما قبو
نم تو كو جراجو نندو ني ولفاتي اخواني مال جيدو برسول لي صلوات ربي السلام عليه حديث رواية امام احمد ابو داود لي لو ديسي ابي نوريرا وانجي رضي الله عنه قال وانجي رسول لي اكمل المؤمنين جي ارق ايمانا انقوتون نما سيقول إرغوتون نما إيمانا قم إيمانات أحسنهم خلقا نمت أبياها لغاريك أبو أبيا بريد دوك أبو خوسي واجكس خووان كاف تقلي سانيا لغارين أبيا بريد دون خنمران دبني خنمان تويني خدانقا نمت انتركان فني إذن أكمل المؤمنين إرغوتون نما مؤمني إيمانا من جهة الإيمان كما إيمانات أحسنهم خلقا نمها على بريدك أبو وخياركم لآله جي لنسائهم تعالان كيسا جي نما جارتي ساتو الأولو جي نما حالا بريدان جارتيو جراتو جي الله أكبر يا إخواني ميلالا وأنا خيركم لأهلي جي أنا موسنين جعلا جي رسول الله جابر صلوات ربي السلام عليه هذا من خياتيو جراتو تهالا غارين إسنين جعلا إسنين جفا وأنا خيركم لأهلي قافة صحابان قرتي تتمني جارتي قرتي يتفقني ما تمتني جيني خيركم لأهلي جين چالان کے سنگرتے جارتی سا لگاری وجراچو دوبرتین دونچ اناچا جلار را ومتے افانی جرجرتے وادوبت افائی اوبسان کبتو دفتے وادربت گدے ایسی نکسی وادربت سنا تگرتے آرتے و بیتج الجی دین فرات ایسی ایدن ایرتی اخلاق گاری ونک اباننے دوبرتی وجراچو نجبات يو اني اخلاق بريدا قباتني اوبساف مال دغيا ولما دغيا ولما انتك غرتي سياسه المراه سياسه دبرتي ايميجرا رسول الله صلى الله عليه وسلم سياسه دبرتي راي ايميجرا تكوفا دبرتين اوصيكم بالنساء خيرا استوصوا بالنساء خيرا دبرتي دنا غرتي سني فين داما دغيا يا ديرجين اسين تون قناچ جلارا اوممتي قناچ جلارا وموسي قفا بيخ جرجرو يسي بيخ مسكين مسكينة توسي اللي بيخ تقري سكينة تول اللي بيخ تقري أب اللي بيخ كدو سمورتي لابدا سمورتي لابدا دو كيزي كافت إموش إنا تجلل راون وممتف جارسي أخلاق أباتشون دركم مالجي رسول صلى الله عليه وسلم عليه وران تلاتين لأنه بك مناسبات ريف اللي أمانا رات رادوبن أما اللي أخلاق رات رادوبن مال جي رسول الله السلامي إذا جاءكم من تردون الدين وخلق أو فزوجوه جي قربا قرتي دين قبو أخلاق قبو رواية برات أمانا قبو إيه انت لخنا في انت دينا قربا صلاة قربا صدى ربي قبا قربا نقول لا صلاة إباداني إنجا بيسا أخلاق وطبيان سا كم مجھے یہ ترنی بلچا شیخ آبر نمدینی کتابا میں کفیت اجرا کتابا میں کفیت اور راجان کم نو کتابا میں کفیت اور راجان کم نو سکلے کتابا صافیتو شیخ دیجی خونیو اخلاقا کباننے مال گناف جو تناف مال گناف وی تولسے نجو سانا دیتے دو مخدوم علی سکلے تريزي بلوغين غدا يزي بلوغ مالي نف نيزي تنافو دوبا اخلاق نگرتي نمني اخلاق ايون قباني خلاص اخلاق ني برباچسا تنافو انجي اكمل المؤمنين جي ارغوتون نما مؤمنا
إيمانا كما إيمانات منصوب للتمييز يعني من جهة الإيمان قرأ إيمانات أحسنهم خلقا قال أحسنهم خلقا نما كان على قاركم وخياركم خياركم لنسائهم قال لنسائهم الرجال كيسن مو نما قرتي هذا ما نساتي فتولو تنافذ با وانجي رسول الله صلى الله عليه وسلم عليه أبان ريرا وديسي إن أقربكم مني منزلا سيلا نمني هالا بريدا قبو نمني هالا بريدا قبو نمني تبيا بريدو قبو أولا رسولاتا نمني إرقما ربي تيانو قرتي تياني جنة خيزة تاو إن يويتنا ما هالا بريدا قبو إن أقربكم مني منزلا يوم القيامة إن أقربكم مني نمني أكانت خلاو أنت منزلا جيك أبسمتي يوم القيامة كيف قيامة إيه أحسنكم أخلاقا في الدنيا دنيا تنرى نما أخلاق بريدا قب دبرتين أبيا بريد دو قبضو ما شاء الله إيرتي حالة بريدا قبو ما شاء الله الله أكبر يا رب كنا نقول حالة بريدة أبيا بريدو أبيا بريدو يجون تبامتي أن سايب الخلق حسن نمني قرتيت أبيا بريدو قبو أبيا بريدو قبو حالة بريدة قبو تقولي يبلغ بخلقه أبيا إذا درجة السائم والقائم ترجعنا ما قوي ياسو مناول قال كن أبتشا ولوش أهلا نمني حالة بريدة كبو نمني أبيا بريدة كبو سبحان الله حالة بريدة أبيا بريدة أخلاق غاري جارتي لين يوم برار عرب ديت أبيا ساتا ناف جالتي حالة سا بريدة دا أبيا سا بريدة دايت بريد دادا نيوبستي واجب لانه ما لفنان اخلاق غبا وعند نيوبسايت تنجرجرو مين ارور وري اخلاق كم نبر جرجرا غمسم بوكس اندا كبا اوبسن غب يويسي وان تكيت تدرو عرف سني سيغلي درو عرف سيچو تنافذ بإخواني نما غري تديسا زفرة تديسا تنافذ بإخواني حال جردوبا درجة السائم القائم جي نمني غرتي حال بريدا قب أخلاق بريدا قب صدر كان ما غرتي غويا سومنا او لو خالكن دابچاول نافيتي ما غويا سومنا اولله خالكن دابچون دندين يودو غايم ولكن موت ابيا بريد دو غبان مو ورخنا نيچال سبحان الله ورك سير ربنا واغد ورك سير ربنا واغد نمني خو ابسق ابو غاري ديرتي تا ابسق ابو غاري دورتي لين تا ابسق ابو غاري مالف ونما ديرتنا شرطي غدنيف اسام منانده ما اساب بلچايو اني اوبسن قباتي ركو دوبرتين اكا جولي دي كشوتي قرتي سوسوبو فيت سوسوبو فيت سوسوب داول انجراتا على غاريدان لولم بيخن عربم بيخن اولين بيخن مال ملي لغات تيمتي حالا غاري وجراجو داتي مالي اتي لولانين دو بيبراج سيلي
ببراد أبي أبي هنگنا كت أبي توافي ورئيس إنجين كهنا نابي غابي تنابو دوبا وان جي رسول الله صلى الله عليه وسلم عليه حديثة قرتي إمام محمد ديسي أبو داود ديسي عائشة أم المؤمنين وان جي رضي الله عنها إرقما ربي وان جيت إن المؤمن لا يدرك بحسن خلقه نمني مؤمناتك لا يدركني لكبا بحسن خلق طبيعة حالة بريدة قباتشون طبيعة بريدة قباتشون درجة السائم القائم درجة نما سومنو درجة نما قرتي الكن دابتشا بلو قبا طبيعة بريدة حالة بريدة الله أكبر أخلاق بريدة أبو قربان سنبر أخلاق قبا مش يون سنبر طبيعة بريدة قبتي نمن توي تو نمرنا جت تو سيقلي وانتك نما يواتي أليف جتين يا سيفيت إذن أما سلانا مو إغنور قوتني في راتي ديفتني وإذا سن أليف جتين إذن يا قوتي إذن إفت إذن في راتي ديسا إغنور قوتا تقالي تنافو وانجي رواية بزارية رسول صلى الله عليه وسلم علي على ناس إن أكمل المؤمنين جي إن أكمل المؤمنين إرى قرتي قوتون نما مؤمنين قرتي قوتون إيمانا كما إيمانات أحسنهم خلقا أحسنهم خلقا أبيا قرتي بريدو قب وإن حسن الخلق لا يبلغ درجة الصوم والصلاة وإن حسن الخلق نمن قرتي أبيا بريدو قب درجة نما صومنا ترجعنا مسلاتو سنجي تنافو انجي رسول الله صلى الله عليه وسلم علي الا اخبركم جي سيسينيمو بأحبكم الى الله ميسينيمو جي نما قرتي اكا ربي بلا جالتم واقربكم مني مجلسا تيسمت اللي نمنا دياتو اسينيمو جين دوبا رسول الله صلى الله عليه وسلم يوم القيامة قالوا بلى قال أحسنكم خلقا نمت أبيا بريد دوكب نمني أكا ربي بلا جالتم أحبكم إلى الله الله أكبر ملالا يا أبليا مال قربانكم مال تي مش يوغنو كرب دي بركنتم مال جرجرة جرجرة يوغنو الدسي خيسة دوا جرجرة فنيان خيسة دوا جرجرة إلكير هذا إلكير رجبسا ميرول فودة قرتش دوا أخلاق وان جامانم نيونك أبانة أبس أخلاق نفيفو أبس إذن حسن الخلق أثقل شيء في الميزان يوم القيامة نمني حالا بريدا قبو ميزان نساء الفاتة قافة قيامة وان ميزان سيول فيسرة أبيا بريدو قباتشو حالا بريدا قباتشو سيلا حالي بريدا انكم ميزان نمائدا أجايبة دوبا دوبا أنواني سيني خرد دورا دوبرتيس تنو مغرتي أخلاق قبتو دوبرتيفيس تخد أنو ليرا غرتي ناموسا قبتو تا أخلاق قبتو ربي سيني أغن قدين قبو أخلاق قبو خامانا غيتيس دوبرتيس تدين قبتو تا أخلاق قبتو ربي سيني تا قبو تا مخمتي دي سنفن نستومتي تنافو حسن الخلق حسن الخلق تبيان بريد دون جاتو حالي بريدان ميزان قافك يا ما قرتي ميزان سيول كاس أثقل شيء في الميزان ما من شيء جي وانت كتا ميزانا قرتي كارو الفاتو قافك يا ما ميزانا قرتي قبل تشاو الفيسنجير ومال ملي خلقاسو يتشو ميزانا قرتي قبل تشا من حسن الخلق ابيا بريد دور اخيرا دوبا افرفان عفة طعمة حلال ناتشو
حلال ربنا وانياك سو أكم ربي سبحانه وتعالى جي إن الله تعالى طيب إرقام ربي مال جي إن الله تعالى طيب لا يحب الطيب وان قاريف الربين تنافو حلال نياكو حرام الرافقاتو أكس إن شاء الله جزاكم الله خير جزاء وبارك الله فيكم وعليكم السلام ورحمة الله وبركاته ليادا يو واي سندي بيقى فدا قي سنجن قي سنرار أركنا أفشرو هو واي سن كي سيمي ليقى آية إيه غافي غافي جون ده سين لقى والله نمني غريب نمني كون دقيقة شنشن مراتون فان تيني رفتي بيتا شيخ مريم وهين تبو فما تري مريم لكي جبريل لفت اسيس وهين تبو فمت وهين وايل الالهام كما ربين بيسسو وايل الالهام جنين قال شيخ اي غفر ده ايه وافر يوك ابات تغرتي دنيا تنرتي يو چنكتس يو دبديس ركتني ده افرن نما اماناتي سيوتاتي امانا علم نماتيس امانا ربي ديس اماناتي سو دوغا دوبچو لما متي حالا بريدا قباچو سدي حلال نياچو وانا فرانك نيو قباتي نما وركت افرانك نخيز توني شفتي شفتي يرتيچو ما شاء الله اي ان شاء الله أبشر نارو نارو لكن نم تقول تنارو نم تقول تنارو وما خجر جري قرت بروني إس إرادة بره في شاء الله وما تبيت وما تبيت إيه يا إيه يسنجين كذا ايغا تنافو دوبا ان شاء الله غافي وريك ابدن غافچوني انديسني شيخ وان جنو هويتو نورا بلوكي ني بيتني سايزني سيتن أو يدون دون أي سجيرتي أي سيسين بيتو كاسين رالا قدر بنا يوسي وليتي دي بيته لاست وارنينجي خننا في أجي بودا لما قدر شيخ قافي دي بيس بليس
Mesha Kampani Ummata Lasbean Tolchite Bitachun Harami. Mesha Kampani Lasbean Ummata Garte Lasbean Jechu Warad Duberti Viduberti Waliti Damt. Wannukun Kampani Ummanukun Matsanimi. Ega Akika ijole irra godu batan rakko isi mal. Akika jole yo rangone namni akika jole rakalu. Nagefa daga jole te hadisa kan hadisa jaibat. Namni jole ra odok abu yo inkam nemale odok abu jole rangkalin. Wari akika jole rakale yo malkiyama jole niti kontun balbala jena dhara dabati. Balbala jannata ara dabbatte boch jannata seena jani ni seenu jan rabbin jibril terg odo be khuechu jibril terge jibril wan joun mali jole mal dadan seena ga jannata in seen male den abodi de nyanu nei tamale seen jolen tu wari garte abodi ni sani haqiqa raqalan abodi sani wari haqiqa raqalek abde jannata nei jolen Allahu akbar akbar faida shafaazin furan jechu odo qabdu yorran godin yon qaba nemoni un qabdu ni un qabdu mallaka amana sharafachu ni dandeisa mallaka amana irra sharafachu Malaga mana sibira khayan iti dalaga chundan deisu. Sharafa yo garte ra sharafate garte khayise umara kongab. Sharafa malaga masa chid demifta. Aya gafa du namni gafa chuvetan. الرموت المعدات مقالان ايه برودا باما برودا باتي وان غافتن غافتا Hawitu, mahal ya Rabbu na duide. Buna duide. Mera bada suta baru baru gavi fatwa ul dabru jirti. Duberti yanata khaysa rasulullah argu dande rasulullah salaame duberti yanata khaysa nuraleini tagarte foqiq alla umar ibn khattab jala udu atunu managare alla kafasami olbe akas Nama waada nama dige yo waada isa digan mal kokab waada ge dige mire isa dige adille vratrift ala sakas
انتلا غافي دبرو ما مالي دبرو ما مالي برونت يورغوت او مي سوت برو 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 سوت انا مدرو ولتا دنياتي اوي توج رغاد بني مال زينغوتي آمين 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 إن شاء الله ولمانو أكاس إن شاء الله غا برون Baru la vagute. Alimu, alimu. Nabiullah Adam, kabri nisa yaro yaddu si gafadde. Lugo yaro yaddu na gafadde. Alimbeku bika kabri Nabiullah Adam jirtu. Irrambeku. Namni tokko miilli cabee miila cabee san kopheetti kaayate masgiida seenee ruumiirra salaatu dandeya kopheen san qulqullina hin qabu hin dandeemu laa yajuus yoo waa jala keessa naam yookaan kophee hojii namni sidii sun jiru kophee yoo qulqullina qabaaddi yookaan kophee gubbaarraa wanni itti goote miikaa yookaan waan takka itti goote wali keessa ol keessee gartee wanni goote naam wayilaa yookaan rakkoo. Akasiga inshallah boro rabbi je wali debina ama barunu madaj la fagute oh arra arra o ma jaiba nu kaisan nagat inshallah assalamu alaikum warahmatullahi wabarakatuh wali debina rabbi je boro